جمال خيان سين فدا كان سفرني بيتا جمال خيان بو غدا بنرا كنت غيظ واتا كان قبدني اورون قبدني هورين قبدني مالين سيبودان نمني مسكينة جبمو قبا ماليو أنسين فدايو تلغني بر ولرا جروتا نججيرا دانتا غيظنيو أكنا جتة بداسو نماغا غوتي ديفتي أنا تنتبتو فرائس لالا فرائس يار غاچو وين نمني مسكينة نمني قد أروبنو وين ورينا أكنتي سايبا خيا كبنيا إسا ترور غوتي أورو غرغرسيفته أوري غرغرسيفته جما غرغرسيفته سايبنا خيا ما خسارة هلكا ولا كاملين نوف قلبين چبته جرتي أما عملا سنديفته موقع में अम्मा روتي አንድ ነገር ልጠይቅሽ ከንፈርሽን አሳይኝ እስቲ ለትንሽ ደቂቃ ከንፈርሽን ብቻ እንደዚህ ካሜራ ላይ ነይና እንደዚህ ማለት ነው እንደዚህ ምጆ ሂዲቴ ነገር ሲንጀር ማፋን ዳብቴስ ታከሚሳ ፋሚሊ ለማን ባይሳ ምጆ ኒ አርቴ انتل خلاص خوتو دي فماتي نوتر راخافل ما شغلني شنجرتو دمصش يلم روتيه شغلين الله ايه منان ندول جرن بقى جايز سنين فدا الله ثانك يو